فوالا سيت اون اوكازيون يعني صابري يعني 12 عام تلاقيت مع ماشي سان مونيمون. ايوه. ما كانش ايوا لازم موافق مع بريزونطاسيون. بالنسبه ليا سي اون هيستوار تاع السينما الجزائريه اللي حدايا. بالك الناس اللي ما تعاملوش معاه وما قربوش، انا نتكلم على الفنانين ما يعرفوش كشخص، يعرفوه كفنان، لكنه هو انسان اكثر من فنان باسكو لي هيومان. بور اتر ان ارتيست il faut être humain avant tout. مع سيد احمد يعني سيد احمد بور موا خدمت معاه اون ترافاي دو فيلم De feuilleton. دو فيتون وي دو فيتون اون 2000 2004, non 2004 على النبع ولا 2005 على النبع. J'ai oublié le titre والله العظيم. من مفاجات الحياه. سي سا. يا ابخي خدمنا في سكيدا بس كذا ما هلل. ما هلا الله يرحمه. وهم. فوالا ودار لي شهاده انا، والشهاده دي انا بور موا سان ديبلوم. الشهاده اللي دارها سان ديبلوم بور موا، يعني اعترفني بيا ممثل يعني. Eh ben moi je te renvoie la truc. Tu as parlé en dehors de l'artiste humain. Eh ben je te rassure, j'ai la même pensée que toi te concernant. وي Mel, يعني oui, mais je t'ai connu pendant les ouais. deux feuilletons là. في وهران Donc, تاني. عملنا مع بعض وخلينا من وهران nos rencontres à chaque fois. Oh. Elles ont toujours été agréables. Je te dis, tu as beaucoup de talent. Hein, sincèrement, je le dis en toute sincérité. Je te souhaite beaucoup de succès. Et tu as un caractère un peu difficile, mais moi j'aime bien les gens qui ont un caractère difficile. Hein. Sinon, ça serait trop beau. يعني Pour moi, c'est والله ça العظيم l'artiste, c'est ça يعني l'artiste. كاع المخرجين اللي تعاملت معاهم يقولوا لي عندك عقليه سبيسيال يعني، وكانوا اللي كان الناس اللي On me le dit la même chose pour moi. Ouais. Moi, je peux te montrer. Voilà, il te dit, tiens, j'ai un témoignage quand ils ont fait un truc sur moi, comme ça, en 52 minutes, sur ma vie, tout ça. J'avais 3 témoignages à Boubé, autant que ce là Bartillah, بختي معاه. il faut les voir, ce qu'ils disent de moi, Moussa Haddad, tout ça, ils disent, il est difficile à gérer. Mais, voilà. مي لا شوف Mais la rigueur. Donc, un artiste qui ne travaille pas dans l'angoisse, qui ne travaille pas dans le stress, c'est peut-être ce côté qui est difficile à gérer parce que on est, je ne sais pas si tu as remarqué, enfin moi je le ressens du moins pour moi, à chaque fois que je fais un produit au théâtre ou au cinéma et tout ça, quand je commence, je stresse. J'ai l'impression de سي recommencer à هيومان سي zéro. هيومان سي هيومان. Voilà ce que je peux te dire. سي لا باسكو Oui, دي فوا سيد احمد اسمح لي، دي فوا ما تقبلش حوايج يقولهم لك المخرج يعني في Non, c'est à discuter. وي في الليدي تاعك، ومن بعد وي. كي ما تقبلهاش يقول لك الكاركتير تاعك ثقيله. مثلا بعض المشاهد درتها مع مخرجين يعني كبار في الساحه يعني السينمائيه ولا التلفزيونيه ولا كي تقول انا مش مقتنع بهذا الشيء، نو يقول لك لازم ديرها يعني كان مفروض عليك هذيك الفكره يفوتها لك وانت ماكش مقتنع بها. كيفاش راك باغيين يكون Moi, je كونفونسيون n'aime pas le réalisateur كي امبوز. qui impose et qui ne cherche pas l'échange لا avec le سيدي احمد comédien. كيفاش كي ما نكونوش كومبليسيتي موا لو رياليزاتور باش نوصلوا ليدي للبيبليك، C'est ça. جامي توصل ليدي. Je t'assure, moi j'ai vécu une expérience de 2 ans, 3 ans sur un film, français au Québec. Tout allait bien et puis il y a eu exactement 40 minutes de discussion autour d'une scène. Il y avait Reda Kateb, il y avait Mathieu, il y avait... et le réalisateur, quand il متقبل, tu vois, cette discussion. Après, les choses elles ont été... Bon, bien sûr que le réalisateur, il a toujours une lecture à lui, parce que le même sujet traité par toi et traité par moi, nos lectures diffèrent. Mais il faut discuter, parce que discuter, échanger, c'est apporter pour moi un plus, فوالا اون ريشاس. une richesse. Voilà. ايماجين باغ اكزومبل تدخل بلاطو ولا استديو عندك اون سيكونس ولا دو سيكونس انت قريتها في الدار وعرفتها اون ايدي، Oui.
دي فوا باسكو في لاجيري يعطيك لا سيكونس ما يعطيكش لو سيناريو كومبلي باش تفهم باش تكون لا ليزون وتفهم كيفاش الفيلم راه يدور. Souvent, c'est ce qu'ils font, alors qu'il faut donner le نورمالمون scénario. ميم في ميم اللي عندها بتي رول يدي السيناريو سيم باسكو Exactement. يجيب لك 5 سيكونس تاعك فوتوكوبي ويقول لك احفظ هادو بعد تقول له مي ليستوار سي كوا من بعد تفهم انت حتى تفرج الفيلم تفهم واش هو بلاصتك في الفيلم. جي با كومبري انا الناس اعطيهم السيناريو ولا اعطوهم une lecture générale. Oui, ça peut se faire. Ouais. Le scénario, plus réunir les Les comédiens. comédiens, faire même une عندها lecture 2 jours de générale. tournage. Oui, oui. Une lecture. يعني يجيب لك دي فوا ميم با يجيبهم لك يقول لك روح ديروا كوبي وروح دي سيكونس مدخل واحد سيكونس 1 ليلي انت ماكش فاهم ماكش فاهم. لا ليزون كاع تاعك في الفيلم ومن بعد يجي يهضر معاك يقول لك انا مخرج الفيلم هذا المخرج لازم يكون بسيكولوج ديجا يعرف كومون يكوتوا لي بيرسوناج. انا اون ايدي عندي اون ايدي كي طونك ان انستخيمون انا ان انستخيمون فيها فيلم الانستخيمون لازم تريقله ولازم تعطيه الهواء تاعها يقول له واش رايك في البيرسوناج تقول لي انا شفت البيرسوناج يقول لك نو سي فري عندك الصح بصح انا باغي كيما تحاول تعمل على ليدي تاعك. Et moi, je viens, ce que tu dis, tu as parfaitement raison, je viens d'un casting. كاستينغ فرنسا انا Ouais, à la France, ça. On a eu une première rencontre, j'avais le scénario entièrement, ou avec un synopsis détaillé, Batoni. Synopsis détaillé plus le scénario, et on a eu une première rencontre, comme ça, pour une lecture plate. Oui. Et il a exigé qu'il y ait une deuxième rencontre. On a fait une lecture avec le partenaire et tout ça. Ça se fait. Mais David Olefan, il y a 2 ans, c'est pareil, le scénario et tout ça. Et il nous a réunis. Pourquoi il nous a réunis? D'abord, pour une lecture du scénario en entier. Chacun a lu son rôle, c'est bien. De voir, avant de commencer, de voir la composante des comédiens qui sont avec toi, parce qu'il y a parfois des comédiens que tu ne rencontres pas dans le tournage. Oui. C'est bien, tu t'imprègnes beaucoup plus. Et surtout, c'était pour nous expliquer aussi sa conception du film. Et ça, c'est très important. Il nous a mis dans le bain. Et c'est à ce moment-là qu'il peut y avoir des échanges entre le réalisateur et les comédiens. Ça s'est passé pendant la lecture, des échanges, oui, non, ça. Il était très ouvert, même pour changer au niveau du dialogue quelques trucs. Parce que comme il s'agissait de la zone et tout ça, il y a un langage particulier de la zone et tout ça, ben, il était ouvert à ça. Il y avait le rappeur Sofiane. Sofiane, ouais. Parmi eux, ils sont imprégnés et tout ça, ils ont apporté des choses. Voilà. يعني ريسامون نحكي لك نيستوار يعني بلا نعطوا بلا ما نعطوا الاسماء. كنت في وهران كنت رحت عندي واحد البروديكتور البيرو تاعه. هذا البروديكتور كان ما يبغيش يتعامل معايا بزاف. واحد المره المخرج الى يزيجي باش نلعب معاه في الفيلم قال له نو انا كمان وي قال له كمان ما تفاهمش معاه قال المخرج خليني لازمو جيري كمان. رحنا خدمنا في الصحراء. خدمنا في الصحراء خدمنا بوندون ان موا في الصحراء بعد كي جينا ولينا الوهرن عطاني دراهمي وزادني 500000. كي زادني 500000 قلت له انا ما ندير جو دوموند با لا شاريتي قلت له اعطيني حقي انا واش سلسلينا بالكونترا رد له الدراهم. هذه المره شي يقول لي ابري شحال 15 ولا 20 يقول لي كمال كانوا مغلطيني فيك باسكو قالوا لي فوالا قال لي مي انت تبغي حقك. قلت له انا كي باين نخدم معاك فيلم بروجي وتقول لي هذاك السيمون ديه من البي ما تقوليش ديه من البي للسي. انا تفهم العمل البي سي تو. علاش زيد لي سي باسكو هذا شوف الحاجه زيد احمد باش نقفلوا هذا الموضوع. واش شفت في لاجيري في المسيره الضعيفه تاعي اللي درتها في الفيلم يحفظوك التكست بصح ما يحفظوكش ليدي. يعطوك يقول لك حافظ. Oui, ou une idée, si Mais elle est pas, ça y est, tu peux rien donner, le comédien il peut rien donner. Elle n'est pas intériorisée, elle n'est pas. Voilà. سي ريسيتال يقول لها يضرب حافظ راني حافظ بصح ليدي الكلمه هذه ما فهمتهاش. انا خطره ورجعت له طموله في الجزائر كنت باغي نخدم مع وحده هي جات واحد لا سين اون كالي. On a calé parce que j'avais besoin de comprendre plus. Ça discutait, on a pris 20 minutes à discuter. Échange, il y avait Clairette, il y avait on jouait ensemble.
اي كي كملنا هذيك لي 20 مينوت تو سا ما لي روبروش ايش قالت لي؟ قالت لي بون تو في rien que pour ça شوف rien que pour ça tu as fait perdre 20 minutes à tes collègues. يبست. قلت لها انا جي perdu. قلت لها écoutez moi je peux pas avancer. Moi قلت لها انا si j'intériorise pas quelqu'un, si Voilà. je comprends pas l'idée, je ne peux pas avancer. C'est logique. Et vous dites que J'ai perdu fait 20 minutes. 20 minutes. Et درت لها التاكس هكذا. Tiens, قالت لي qu'est-ce que c'est؟ قلت لها فوالا فوت تاكس وبقى على خير. ما نلعبش واه. اتون قلت لها راني نقول ما لك نلعبش. هذه هي. باسكو باش نرجعوا لحاجه مهمه، وهذا اللقاء ان شاء الله بربي اللي تلاقيته مع إن سيدي شاء احمد الله. اللي تري امبورطون في حياتي، لان بالك نديروا مشروع ويكون هو كميتر سان يعني. ان شاء الله. وتكلمنا البارح على إن شاء الله. الحمق السليم. شاء الله. وان شاء الله بربي حتى قاعد تتلم كاع الشروط بيان سور. ونتفاهموا اسكو نخدموا هنا في فرنسا ولا في الجزائر. معليش المهم المهم عبد القادر انا على ذاكره عبد القادر علولة يفو الفار باش سيدي احمد يعني يوجهني للخشبه. هذا شرف عظيم. كي ميريت. لا لانه الى كوتوي علولة يعرف لو تكست تاع الحمق سليم يعني من مور جورنال دانفو يعني مذكره مجنون. وهذا الشيء يعني هذه اللي بغى ان شاء الله بربي نربحها ان شاء الله من سيدي احمد، انا ندي الاكسبيريونس تاعو فوق الخشبه المسرح واش مد واش عطاه ومازال يعطي الجزائر. السلام عليكم ورحمه الله وبركاته. Allez, ciao. On y